اڑے کاڑو زندان ما بے کاڑکی ہچ نہیں۔ احمد گار ہر رو پتر را کاچنگا بارے کدی بے۔ زنگ جناں یوسف گورا کلام برشاں بارے کجا آیاں۔ دروی احمد من برا دیاں زندان من گو تچ تچ نہ تت۔ ہمیشہ احمد کے من شوتک گرائیں۔ احمد بلشتگ من جا زندان شرترا۔ زنگ جناں یوسف کر چار چی گوشی۔ گہونچر یکسر گوشی خاموش زنگ جناں احمد کرا۔ اگاں احمد خاموش من نزان چت کناں۔ انگہ منی بڈ درد سیمان رند انگہ ایر منی بڈ چکا مورے۔ اے کئے زنگ جنگی؟ اے استاد کاڑکی۔ ہیلو، کاڑ جان، چی خبر؟ خبر خیر، تو کجا ئے ترا کلندر برا؟ استاد کاڑ تو زار ئے۔ اے وڑا ما آک زار نگراں۔ یوسف کرا زنگ جناں، یوسف گوشی خاموش، تئی کرا سوب میں سئے رندا زنگ جت تو گوشی چست نہ کتا۔ ہنی و شانسا تو چست کو۔ کاڑا منی گوشی لوگا شارجا بیتا۔ تی گوشی شارجا بیتا، شہر تو کجا بیتگئے؟ انی من پتا منا راہ دات کاچنگا، من روگا کاچنگا۔ انت وت کاما ویل کن، برو یوسف بگوش، پیسریگیں جاہ نندے من کایاں۔ او کاڑ بس شر گڑا من روگا یوسف گورا۔ آں گڑا وش۔ سلام علیکم۔ وعلیکم سلام، تپا گار ئے، کاڑ اشتا زندانا۔ یوسف من وشیں حالے گوں۔ بیار، بیار، نند، نند، نند۔ ترا عجب وشیں حال گوں نہیں، تو بار ترا چونیں حالے گوں۔ نکرم یار مرتا۔ انا تیار نہ مرتا، نہ دگہ وشیں حالے گوں۔ ہاں، تیار شے ماش تر تی پتا آزاد تو کاچنگا۔ انا کاڑک چہ زندان آزاد بیتا۔ بدل، کجیں بریں؟ پیسریگیں ٹکانہ، من رندا بہ بریں۔ گجراں۔ انچکیں سیمے زورتا جتا، پورو مزنیں قتلے کتا۔ ہاں، پگلے کوشت چو من جتا، شر کچکے نہ کوشتگ، کچکے کوشت من درند کوشتگ۔ ہمشی رست دوئیں جاتی۔ سلام استاد جان، چون ئے تو؟ وعلیکم سلام۔ اللہ، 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 وائل کہ کلندر ترا گجرا چو من جت گسی من باڈ سچی چیز درد کنه۔ وائے استاد، وائے کاڑو تو مارچی پاش چلو پلے، ترا من زانا گجرا ٹینٹ جتا۔ شر کاڑ تو آتکے من گجران گورا نجات دا۔ اگہ تو میاتکیں تے من پتا آتکے ہوں تو زندانا من بدنام کتگا۔ شر بنند گر کو انسریں ہوش کوی چون لاٹ وارتا۔ یوسف تو پا ناپیدا سو مچ گجران زندانا تتکگا من جنان دنگ تی گوشی آموشی۔ چون کنے کاڑو تو زندانا بیتگے، من ہچ وش نہ بیتم، من گپتو تی گوشی چپتا۔ اڑے آ گوش مچ دور محمد چک کرے دوزے تا چپ، آ آئی فون یہ تر کیا چوپی۔ بچا آ گوش سک منی دل لگتے، اڑے یوسف تو پھوکے تو چپ۔ او اگل نیست۔ او نشا حال کنے میدان نبیتا سا ملکا چکار خراب کتا۔ استاد ما بہتر چو کت، چے کت کنے، تش دنیتے ما ہچ نہ کتا۔ ما ہچ نہ کتا، بلے من پتا ہر رو منی سر درد داتا، گوشتی کہ برو کاچن، مار چونی راہ داتا، ما آتکیں ہمدا نشتگاں کاچنگا۔ او تئی پتا دی کار نیست بغیر کاچنگا، نزاں گو مار دنیای کار ہزار است۔ اے احمد صوبی گدانی گاریں۔ اے صوبی راہ داتا کاچنگا دنگا نیاتکا۔ حتما شومیں کاڑو آزاد بیت کہ مرچی احمد گاریں۔ گنی جنت ہنگتا کہ منی غم منا پرا، گنی جنت ہنگتا کہ منی غم منا پرا۔ اے وہد من کجا رواں کئی دام ناگراں، اے وہد من کجا رواں کئی دام ناگراں۔ گنی جنت ہنگتا کہ منی غم منا پرا۔ قدیمی لیب نی واسطہ، ما گوشی تو کا اپسی لیب کنے، اپسا سوار بئیں۔ ایل کشی اے ڈاپ من تو لیبا کنی۔ شالی گڑ بجا۔ شی جتا۔ مطلب نہ رے دوستا، مطلب نہ ہو یارا، مطلب ٹم کے رتول بشمر النا مارا، اما النا مارا۔ سر رو تو وسائلاں بدے، بیش، بیش ایتانیا۔ وے زن چہ شما کئے ما وتی وسائلاں بدیں؟ انت صحیح نہ، اے سوب چہ زندان آزاد تا، اشی نام کاڑک شیطانی۔ اے چو شر نہ برے وسائلانی پاک گرے، ششر اگر مجنتے بلا۔ دیگہ مو پاک گپتگ تا منی بٹ درد دیں۔ بچے شی ساعت ٹائٹل، شی ساعت من درد وا۔ یوسف پہ گوشی تئی درد وا۔ برے کش تے ساعتی کش بدے تی منا۔ اے ہم تئی تو پجا کر، تئی پشنکی مال دے۔ حال مدی لوگ دی، منا لوگ نہیں۔ بچا، اے گوشے نہ پروشے، سونی آئی فون یہ تو پروشے، نہ پروشے، ساعت جلد کے بدے مننگا۔ اے بچا، وشے ساعتے، بار کار کن نہ کن۔ وہ اچیا گریوگا۔ سعید، سعید۔ شنکی کرا زنگے بجن، شنکی چکا مئے وسائل برتگ، گدگی دودان لاتا۔ ہاں، ما آپس کی لیب تک من گوشی برتا۔ من ہچ گون نہ، تو منا پکت کاسی کے ساعتے گون تا برتا۔ منی ہچ نہ برتا، منی تلائیں ساعتے برتا۔ ہلو، شنکی تی نام عیسیٰ؟ ہاں، من نام عیسیٰ، زانے چے بیتا؟ مرچی چکا تی واسطہ کا آرتا؟ واللہ نزانا، مرچی سوب یک دانشتا دانگا سبارگا نیاتکا۔ عیسیٰ تا کماشے مردمے، ما تی احترام کنگی، او چک دارے یا باندی بر زندانا۔ او زانے چے بیتا؟ حتما مرچی تے پورتے کار تے زندانا بیتے، چکان درستی وسائل، گوشی، ساعت در برتگنتے۔ ایک کلام براتے آمداں برے گو زندانا۔ مئے دی راجاں کاچنگا شت کاڑو کرشت لاتیا۔ ان مئے چکر تی خاطری بخشاں، بل دگہ چکر چوکا سرپاد بکن۔ بس یار رواشی گڑا۔ کجا شمئے وسائل برتگ بہ بریں؟ ہاں، اودا۔ بریں۔ آ چنتیں؟ اے ساعت، ساعت بیڈ بلکہ گیس مانے سوتکگاں۔ ساعت بیڈ نہ، ساعت 5:40 دقتیں۔ یا خدا، ہمشی پدا ہمیں شورا سعید پیدا۔ بیا نگہ ساعت و ماتاں سجے ارداں کش آمادے کناں چکاں دہنے چک پدا مرواں زندانا۔ منی ہما چکریگیں بڈر جا دنگا دردیں۔ چاچا من ترا شات نہیں بلے مجبور۔ ترا لج نہ تو چوکاں نہ لے بتان چی زندانا، من خیال ترا پدا روگی زندانا۔ ان شورا جان، ما زندان گجران کر دنگ مجا، آ چکریگیں چمان جا دنگ دردیں۔ بچکاں بیا اردان دے، دگہ برے دوزی کتے میں شما کرا اشکو۔ بیا، شے ساعت شے گوشیاں۔ بیا دگہ برے مار روت متی تو تی پنچیں وقت نماز وانے۔ چاک من چمپلاں لوٹ، من چمپلاں کاسٹ شمار دیاں۔ ان کاڑو تی ہمیں مہربانی تو دوزی کات کتا۔ اچھے دوزی بر مسیتا پنچیں وقت نماز وان، اللہ اللہ بک بہتری۔ بچے، برے کلا ملا تبزی مبزی زیرے، من کلا اے گوں۔ شر کاڑو ماریں گڑا کلا ملا تبزی مبزی زیرے رے مسیتا نماز کئیں۔ او گڑا بریں۔